Les amis Nux, comment ça va? J'espère que vous allez bien. Avec بغيتكم اللي تفرج في هاد لا فيديو نتا ونتي خذوا واحد 2 à 3 minutes pour réfléchir à la situation ديال الراسيزم في المغرب et pour répondre على واحد لي كيسيون اللي غادي نخليهم لكم اللي à un moment donné في المغرب خصنا نلقاو ليهم une réponse collective et définitive. D'accord? Muchas gracias. وواحد الحاجة خصنا نتفاهموا عليها. T'as pas besoin d'avoir la peau noire pour défendre une cause antiraciste et pour l'égalité. راه ماشي جروب هذا ديال الفيسبوك الا ما كنتيش بنت ما تدخلش ليه. لا, ici il y a une cause que tu peux rejoindre au-delà de la religion, des origines, de la peau, de tout ce que tu veux. راه الا تبعنا la logique contraire حتى موفمون فيمينيست ما تلقى فيه شي راجل وحتى اسوسياسيون ديال لا للعنف ضد الرجال ما تلقى فيها شي مرأة ولا كوز انفيرونمونتال لمنا نخليوها. على هذا الحساب خصني نكون شي اورس بولير ولا شي قبطة ديال النعناع pour défendre la cause environnementale. illogique. ومن هنا نستنتج ندوزو للسوجي ديالنا. بحكم الدومين ديالي خصني نبقى شويه نطالع على لاكtualité مونديال اي سورتو ايكونوميك اي فينانسيير. وبان ليا بان في هذا الفيلم داكسيون كامل كاينه واحد السيده ما مسوقاش وضاربه الدنيا بركله. فان جو دير ابار شوف تيفي اللي كتهتم هذيك بالشؤون الداخليه ذات الاهميه الفائقه هي لا بورس ولي مارشي فينانسيي aux États-Unis. اي واحد بلاصه غيكون دخلوا الفضول ويلي القتيله الواحد مليوح في الارض طايح ليه الدم من ودنيه واحد شافرطن قال العسكر القرطاس الغواس المضاربات وهذا الشيء كامل الا ما كانش ياثر على لا بورس كيسكي لو فري. دونك قلت خاصني نقلب ونفهم سوف كو كما شاك فوا كتبدا بون كيسيون سامبل في جوجل وكيبقاو يخرجوا لك لي زارتيكل ديال شاهد قبل الحذف كتبقى تكليكي في الاخر كتلقى في ان سوجي complètement différent. غير هو l'avantage هنا c'est que au fil de l'eau كتستافد حويجات وهاد الحويجات هما اللي غنبارطاجيوهم هنا. Donc le sujet final est beaucoup plus important et passionnant en tout cas pour moi que le sujet initial. داكشي علاش جيت نبارطاجيه ensemble. D'accord? Les spécialistes s'accordent sur deux facteurs. العامل psychologique ou العامل historique. La psychologie مهمة بزاف les marchés financiers et encore plus précisément la confiance. L'investisseur مع le marché ندير بحال شي كوبل المهدي وسارة. إلا l'investisseur لقى la confiance والتعاون على السراء والضراء في المحن راه كيبقى في المارشي. ما كانش وشاف هذاك الشيء غادي نوض ليه صداع il quitte le marché et c'est la bonne décision à prendre. Celle qui a rendu possible de la confiance, c'est la Fed, la réserve fédérale américaine, la banque centrale ديالهم. خدات واحد 1500 مليار دولار سخونه درت لها عمليه سالت بي على الايكونومي. الا ما قدرتيش تخيل هاد الكميه ديال الفلوس نقول بانه الا فرقناه على 35 مليون مغربي غتجينا واحد 42 مليون سنتيم مغربيه للراس وما غنديروهاش. علاش؟ لاخاطش سينو غيبقى غير ابو زعيتر في المغرب اي سي با لوبجيكتيف. اي بور لا بتيت هيستوار لا فيد ما كانش ديما كتدخل في لو مارشي بهاد الطريقه. دايوغ لي زيفور ديالها دابا سون لو دوبل من لي زيفور ديالها في 2009 وهذا درس تعلموه لي بنك سنترال ديال العالم كامل من لا كريز ديال 1929. En 1929 le président Hoover يلاه جا لو بوفوار مازال تالف وشاف لي مارشي فينانسيي ما داكشي مرون شي طالع شي هابط شي داخل شي خارج غيعيط على صاحبو سبيسياليست سميتو توماس لامونت وكان على تيت دو جي بي مورغان لا بلو غروند بانك امريكان هذيك الساعه. غيقول ليه واش خاص لا فيد تدخل لو مارشي بور لو ريغولي. غيقول ليه دخل سوق راسك سيدي راه لو مارشي بلو ساج كو نو توس et il sait ce qu'il fait et il va se réguler براسو. résultat des courses le marché جابها في راسو. et depuis et surtout avec les expériences successives ديال les crises من les années 70 حتى les années 2000 l'interventionnisme ديال la Fed réouli presque obligatoire et aussi elle va gagner beaucoup d'indépendance استقلاليه من le pouvoir en place et les présidents. علاش؟ parce que les présidents en place كانوا كيطلبوا منها تطلق لهم ميمي juste avant les élections باش بنادم يشوف الحياه حلوه ويعاود يصوت على هذا السيد. هذا تخلويض من نيفو سوبيريور. Giveaway من غيقرا. Ajoute à ça les avantages fiscaux اللي عطا l'État, le déconfinement progressif, la reprise progressive de l'économie, la baisse fulgurante ديال chômage pendant le mois de mai. Tout ça a donné des signaux verts les investisseurs. Un état ou des institutions اللي يقدروا يتغلبوا ويوقفوا معاك في une épidémie mondiale راه ماشي des émeutes par-ci par-là اللي غادي déstabiliser. C'est logique. Donc mentalement les investisseurs ils sont déjà en 2021 كيتسناو 2021 اللي غتعوض ليهم على هاد لاني كي باسي. اصلا هاد العام كانوا معولين عليه غيدوز فالسو باسكو من جانفي ديالو بان العربون. هادشي كي كونفيرمي واحد لا سوبرستيسيون كاينه في لا فينانس دو مانيير جينيرال سي ليفي جانفي كتقول لك هاد لا سوبرستيسيون انسي فا جانفي كو فا لو ريست دو لاني. كيف ما كان جانفي كان مزيان لو ريست دو لاني مزيان توكل الله ما كانش علق بحال شي فوتو دو بروفيل بانت لا فوتو مزيانه هذاك الشيء ناضي اجوتي وتكل على الله ما بانش لك مزيانه اهرب. ولكن اتونسيون سي اون سوبرستيسيون وتا هي بحال لا فوتو دو بروفيل راه سا مارش اون فوا سور دو. رد البال. Pour en finir avec le côté psychologique, tant que les émeutes et les manifs ما وصلوش لواحد النيفو اللي يقدر يوقف l'économie
tout va bien. Le seul risque هو que هاد les groupements de personnes التجمعات يؤديو une deuxième vague de contamination وهاديك الساعة l'impact sera direct. كيف شفناه entre le 7 et le 12 mai, مني la Chine, ils ont découvert qu'il y a un deuxième épicentre d'épidémie عندهم. L'impact était في نهارو. ندوزو le deuxième facteur اللي ما مخليش la bourse تهبط. C'est l'histoire. مهمة في les investissements d'une manière générale et surtout في la finance. Un investisseur قبل ما يمشي يخطب شي مارشي ويكتب معاه العقد, il va se renseigner sur son passé. اشنو دار, الاخلاق, فين مشى, فين جا, يشوف فيسبوك, يسول عليه الناس. Pas pour l'insulter, non, c'est pour préparer pour le futur. Tirer des enseignements de le passé ونوجدوا le futur pour vivre sereinement sans mauvaise surprise. Vous connaissez en mauvaise surprise, mesdames, ما غنوريهمش ليكم. Et هادشي اللي قصد به وارن بافيت, اشهر investisseur في العالم, مني قال dans le monde des affaires, le miroir arrière est hélas toujours plus clair que le pare-brise. بغيتي تبقى مركز على le futur, ركز عليه, ولكن sûrement غطيح في شي حفاري. وإلا بغيتي تيفيتي هذوك الحفاري la prochaine fois ملي تكون خايد la même route, شوف في الريتروفيزور arrière اللي غيعطيك exactement فين كاينين هذوك الحفاري que tu puisses les éviter. الماضي نعم لا نعم سيدي يحمل لنا بين طياته des exemples d'injustice à caractère racial بحال هادشي اللي واقع دابا, avec les émeutes, les blessés, les morts, الدمايات, الجرح, النهب, tout ce que tu veux. Et en plus de ça, ils avaient l'impact et un bouleversement profond, تغيير جذري داروه في المجتمع الامريكي هذيك الساعه. ومع ذلك لم يغيروا البتة فاش في les marchés financiers. والعجب هذا. Là on va parler principalement de deux histoires. La première كلشي عارفه ديال l'assassinat ديال مارتن لوثر كينغ en 1968. ناضوا des émeutes, طاح واحد 30 روح, 3000 واحد شدات, خسائر ماديه de 300 millions de dollars. Et encore ماشي هادشي اللي بقى للناس في عقلهم. اكبر حاجه خسرتها لي زيتازوني والحاجه اللي ما ينساوهاش الناس كاملين que ce soit في les États-Unis ou dans le monde entier, وهي هذيك la perte de l'espoir, الامل في une vie de paix et d'harmonie sociale au sein ديال المجتمع الامريكي. لا يخفى عليكم بان هذا السيد c'est un prix Nobel de la paix à l'âge de 35 ans. C'était le plus jeune à l'époque. هو les millions de followers ديالو, le mot d'ordre ديالهم est l'arme de combat et de lutte pour atteindre leurs droits. هذيك ça c'est quoi? C'était des manifestations, des sit-ins et des marches. La désobéissance civile et la résistance non violente. كدير العصا في الرويضه وتسنى. Parmi les marches اللي كانوا مشهورين, c'était les marches de Selma اللي كانت في الالاباما pour récupérer les droits de vote pour les Afro-Américains. واخا كانوا في les lois ما كانوش كيطبقوا في les États du Sud des États-Unis. في هاد la marche de Selma غتوقع واحد الحاجه اللي غتبقى صالحه الى غايه اليوم. Martin Luther King, il va poser un genou par terre comme moyen et forme de protestation. هاد le geste, il sera repris par Colin Kaepernick en 2016, il a pris tout à Clean pendant un match de football américain. Juste après, il sera boycotté par la NFL à la fin de la saison. Et bien sûr, Donald Trump ما غاديش يدوز هاد الفرصة بلا ما يصيفط ليه un petit message d'amour. They say get that son of a bitch off the field right now. Out. He's fired. Fired! Et pour celles et ceux qui veulent plus de détails à la marche de Selma ou les combats les droits de vote des Afro-Américains et Martin Luther King les États du Sud, ils chauffent un film sorti en 2015 سميتو Selma et coproduit par Oprah Winfrey. هاد le geste غادي يسميوه Take a Knee وغادي يولي le symbole de protestation contre les bavures policières et un signe de ralliement et de soutien au mouvement ديال Black Lives Matter. En résumé, la leçon tirée par les Afro-Américains et d'une manière générale toutes les minorités aux États-Unis, c'est qu'avec la paix, ما عمرهم ما يوصلوا للحقوق ديالهم et que il en faudra très peu dorénavant باش هاد الناس يخرجوا اللعب et باش la violence fasse surface. وهادشي اللي تويتا Kaepernick récemment. L'autre événement décisif qui va marquer l'histoire car il va changer le rapport des gens et surtout les Afro-Américains avec la police, il y a l'histoire ديال Rodney King en 1991. هاد السيد تفرج في واحد الماتش ديال البيسبول مع صحابو, كانوا كيكونسومي شويه ديال الجوعه, كان ناشط, خدا الطوموبيل ديالو بغى يدخل لدارو في كل سلام وطمأنينه. غادي مكسيري البوليس غيشوفوه اكسي دو فيتاس, بغاو يوقفوه ويتفكر بانه يلا خارج من الحبس شبعان بروسيات شبعان غرامات ما عندوش فين يوقف. بانيكا ويكسيري كورس بورسويت بوندون 13 مينوت. البوليس غادي يحصلوه في واحد الدريبه, غادي يخرجوه من الطوموبيل, غيعطيوه العصا هاك بالك, العصا ديال الزرابي ليله العيد. هذيك الساعه البورطابل ولي ريزو سوسيو ما كانوش, يعني الا وقعت شي بافور بوليسيير ولا شي انجوستيس ولا شي ايفينمون دون مانيير جينيرال وما كنتيش حاضر لا سين بعينيك, تقدر ما توصلكش لانفو, وحتى الا وصلتك ما يكونوش عندك لي ديتاي, سورتو الا كانت المحكمه حكمت لصالح المعتدين اللي هما البوليس. ولكن هذيك الليله رودني كينغ كان عنده الزهر. هاد لا سير توقع قدام الدار ديال واحد البلومبيي سميتو جورج هوليداي, بلون دو بو, ما كاين لا افرو امريكان لا والو, باسيوني دو فوتو
et de vidéos. عنده واحد الكاميرا في الدار بان ليه الصداع قدام باب دارو ويخرج الكاميرا بدا كيصور 9 مينوت ديال الضرب المبارح. غياخذ هذيك البركه وغيصيفطها للاذاعه ديال لوس انجلوس qui va diffuser directement. C'était la première fois où toutes les communautés y compris afro-américaines étaient au courant des moindres détails de l'affaire, ce qui a créé واحد l'élan de solidarité واحد le suivi de très près ديال هذا le dossier. Donc un an plus tard, la justice va blanchir les 5 policiers qui d'ailleurs étaient tous blancs où le jury ديال المحكمه كانوا حتى هما presque tous blancs. بنادم le soir même خرجوا الزنقه وناضت الروينه. Conséquence ديال هاد les émeutes 1100 bâtiments اللي تحرقوا 53 morts et 1 milliard de dollars ديال الخسائر الماديه. ومن فوق هادشي كله الحكم تعاود en 1993 وغادي يبرر غودني كينغ ويعطيه الحق ويعطيه اوسي واحد 4 مليون دولار حلالا طيبه. وهذوك البوليسيين غيتحكم عليهم بعامين ونص ديال الحبس. et la police ديال لوس انجلوس غادي توقع فيهم واحد لا ريفورم انترن لو تو ديال لي افرو امريكان ما يبقاش غير 30% وغيطلع او فيل دي زاني. وغتكون هذه هي البدايه ديال الجورناليزم سيتويان ولا سيفيك. مواطن عادي هاز الكاميرا ديالو ولا تليفون بورطابل كتبان ليه شي حاجه ماشي تليه كيصورها ويصيفطها للجهات معنيه. هادشي غادي تزاد غيتفاقم مع انترنت اي لي تليفون بورطابل بيان سور غيكون عندهم دور ديتيرمينون في الربيع العربي في الانقلاب ديال لا تركي من اردوغان دار ان لايف فيسبوك. دونك سيتي quelque chose de nouveau à l'époque mais que aujourd'hui tout le monde utilise. في les États-Unis ملي كيوقفهم بوليسي surtout les afro-américains اول حاجه كيديروا كيجبد بورطابل باش يصور لحقاش ما كتعرفش الواحد ياخذ الحيطه والحذر. هادو كانوا deux exemples من les événements historiques اللي خلاو les investisseurs aujourd'hui ما يبانيكيوش وما يتخلعوش من هذاك الشيء اللي واقع في les États-Unis. Pour finir هاد la vidéo الماراثونيه, le fait de parler d'une situation qui se passe aux États-Unis, c'est pas un effet de mode. Ça doit nous renvoyer vers notre propre condition ou la situation ديال الراسيزم في المغرب. فيما كنبغي نهضر على شي سوجي كنبدا d'abord par me poser la question sur la terminologie, المصطلحات اللي خصنا نستعملوا فيه. مثلا في امريكان كنقولوا بلاك بيبل. فرنسا الا قلتي شي واحد بلاك كيقول لك نو جو سوي نوار. في المغرب ما كتعرفش شنو كتقول. تربينا من الصغر واش نتوما اوسي ولا غير انا بوحدي على لو فات الا قلنا لشي وحده ولا شي واحد كحل كيقول لك لا حشومه اكسيتيرا. كتبدا تلوي فيها سمر سميمر بزاف لويين اكسيتيرا. اسكو سي لا بون مانيير؟ واش مثلا ديزيدروس من يبغي يعطي ان سونس بوزيتيف le mot Asie, wesh il a bien fait, wesh il a pas bien fait. بزاف les questions اللي كاينين et بزاف les types de racisme اللي كاينين. ما كاينش غير هاد لو راسيزم اللي داوين عليه. Donc il faut tous les combattre. اللي عنده شي فائده يفيدنا الله يرحم الوالدين. اقول قولي هذا والله اعلى وادرى واحكم. سلام عليكم.